तलावत कारी सईद सदाकत की आवाज़ में सुने, माशाल्लाह आपका बचपन ताज़ा हो जाएगा। मैंने इनकी तलावत सुनी जब मैंने टिकटॉक से, तो लोगों के काफ़ी कमेंट थे कि हमारे बचपन की यादें ताज़ा होगी, क्योंकि हम जब स्कूल जाते थे इनकी तलावत सुन के जाते थे। माशाल्लाह आप इनकी तलावत सुनिए, आप सूरह रहमान की तलावत है और आप माशाल्लाह सुनते ही जाएंगे आप। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा qala वलल-आखिरतु खैरुल लक मिनल ولسوف يعطيك ربك فترضى. سبحان الله. ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. سبحان الله سبحان الله سبحان الله. ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا. إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سبحان الله سبحان الله. ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا.
مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. الله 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 سبحان الله سبحان الله ما شاء الله. لقد خلقنا الإنسان في أحسن ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم.